الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وأفضل الرسل وأجمل الرسل وأكمل الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين وقال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد ورفعنا لك ذكرك وقال الله تعالى إذا ذكرت معي آمنت بالله صدق الله العظيم सारे साथी मिलते महबूब हुजूर अक़दस सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ज़ात दूते दुरूद शरीफ पढ़े अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला